أرسطو بمقدام زينانهم إيرتران صومالن حبراوي مجلس ياوتين أب نزوبات السنة قبل معات مصنو زنت في حرستوت قرب مهرتن معباي يسرح اللوم أمريكا سراويتا كاب عراق كتوصي نزقرب الله صوعيت بوقع نسيقاتهم أب أنغولا تخصي تزلو برتوع زناب زسعبو على غلق سبعو نواتاو انكساراتات توليدون زرزورو يسعب إيرتران صومالن عدت بريزيدنت فدرالوت ريبابليك صوماليا محمد عبد الله محمد بمخنيات بمقبار تمالي عصرت حدا طري حبراوي مجلس ياوتين بريزيدنت سياس أفورك ان بريزيدنت محمد عبد الله أب كلتاوي زمدنان نخلتين هاجرات أب زقدس زباوي معبالتاتن سفحن عميقون زتا كم زكادو زتقصت حبراو مجلسي إيرتران صومالن بعسران تشعتن حملة كلتشان عصر شمونتن أبس مراد حري زختمو حبراوي أواج محزنتن التقلالي متحجازن أب زمدنن بز ترأي عبي زلا عقبتهم كم زقالوس فانستيروم كلت يوم راحتي وسيخهم تحببار إيرترا صوماليان إيثيوبيان بمسرتي أورحي مسكرم كلت شحن عصر شمونتن أب مونغان استبسح سلساوي سممع بصبق يقسقس مهلاو ولا كوا قلي بدوتاتن انكفاتاتن انتلوم زباوي كونتات قرن أفريقيا نعدما انزلاقن متحببار متشو كم زولا دحر مقمقام نتي سلساوي سممعن حفشاو زباوي متحببارن نمدنفع سعرتاتهم كحيلو أب مرددا بسحهم بزعبا معبالتات صومال أب زقبر وزير الربدما بريزيدنت سياسن بريزيدنت محمدن نزت مزقبة زي تبابع قسقاس بممقاس التقلالن ملو ان عرقين مسفان جنا عطوب الصراح سلزحتت تسعري بقندو أب مهناس هاجراوي تكالات أورادما ناي مكل خالن سطان كمون داقما محواي كتابان محبراوي تحت كرسن بزلع عليك غصل دحر مرددا كلهم أعرخون مشارختن صوماليان إزيزوبان بمسرة قدامنتات صومالاويان متحقق عزوم كعدوزو صويعم كلت يوم راحتي وسيقهم هاجراوي للاونت كمون سلام سطان صوماليان محيالن محبراو كتاباوي معباليان مدنفعن سعرتاتهم كحيلو تسماميعم بريزيدنت محمد عبد الله أمو داته أبي إيرترا نزي تقابرلو أكبابلان انقدوتن كمون نزي سنكاق محزنة إيرترا من الصوماليا مسكنا قريبهم إذا كم زيرن كالو بريزيدنت محمد عبد الله محمد بعد ما بريزيدنت إسياس أبي إيرترا زكارو نايكلت معتات ناي سرح مبصحة بزيزا زملو بريزيدنت إسياس بناي كبري سلفي زتسني سنة سرعات أفانيوام أب نزوبات السنة أب لستات رباقاش لمعات مصنو زكايدو حرستوت مهرتم بعينة متنن بمعباي أخول كرب نمر رقاس يسرحو كمزلو حلافي بيت صحفة حرشة أبتنو زوبا أتو برهانا اسم الله حبيرهم أبتنو زوبا 273 حرستوت بمحبر تترنيفهم ينطفو كمزلو زتقصى أتو برهاني محبر بزفتر اللوم وهدة عدلات زت تبابع بيت يمزقوبو كمزلو قليسهم توم حرستوت زي تفرالي أحمل تنفرتاتن ببزحي كم زفريو انتخونا جن أب شجورتن برانان كم سقطو بمحبار دما حدا عينة مهرتي أب حدا جزية مفراي نحرستوت كربحهم سلازي صنحي وقتي على اليوم أب كبساوي أزرقتي بحفشة تعفن سرناين دما بفلاي كم زتكرو زتخيد سعري صبق وصيت كرك كبا جميرو كم زلو أبريهم أبتي بصحفة حلافي لمعات بقلي أتو عند مريم أمل الصنبوغنو أبتون وزوبا أستات حالشحن شدوشتميتن هكتار بمصنوع كمز لمع أبي كلتشان عسيتة شعتن دما أستات 8 شمونتن شح كونتال أحملتن أستات 15 شح كونتال فرتاتن كم تحفسي بمقلاس تاف كابي هكتار كساو 10 كلتا كونتال أتوتير كبو كمزلو حبيروم حرستوت أبزابو حبريتا مبزحتهم أب حد عينت أحملتن فرتاتن أتوكيروم كلمعو بمصنحهم عداقا كربحهم كم زي صنح بمتكاس بمنسر حرشا نزيتوهبو مخري تتقيمهم أتاتاويتاتهم نمعباي أب كبساوي أتكلتي سقيتهم يسرحو كم زلو قليسهم بريت عوي واقع ننقادو زركبو مهرتهم
ብክቡር ዋጋ ንተገልገልቲ ክሽየጥ ክዕዘቡ ከለው ኣዝዩ ከም ዘቆጥዖም ዝጠቐሱ እቶም ሓረስቶት ኣፍረይትን ተገልገልትን ግዳይ ይኾኑ ስለ ዘለው ምምሕዳር ንኡስ ዞባ ሓረስቶት ቀጥታ ምህርቶም ናብ ተገልገልቲ ዘብፅሕሉ መሸጢ ቦታ ክፍለየሎም ሓቲቶም ኣብ ከተማ ከረንን ከባቢኣ ዘሎ ዓድታትን ቀረብ ጽሩይ ስተ ማይ ንምውሓስ ከ30 ዝጸንሐ ስራሓት ዝምስገን ገስጋስ ይመዝግብ ከም ዘሎ ብ10 ጥሪ ኣብ ዝተኻየደ ርክብ ተሓቢሩ ወኪል መምሕዳር ከተማ ከረን ወይዘሮ ለተ ንጉስ ኣብርሃ ኣብ ዘስምዖቶ ቃል ዝትግበሩ ናይ ልምዓት መደባት ተለካዕትን ተጨበጥትን ምእንቲ ክኾኑ ብውጥንን መጽናዕትን ክምርሑ መሰረታዊ ምዃኑ ብምጥቃስ ኣብ 2019 ተጀሚሮም ዘይተዛዘሙ መደባት ብኣድማዕነት ንኽትግበሩ ኣብ 2020 ፍሉይ ኣቓልቦ ክወሃቦም ከም ዝግባእ ዘኻኺራ ምዝርጋሕ ሓድሽ መስመር ረሳሕ ፈሳሲ ምጽጋን ኣባይቲ ምድላው ርእሰ ውጥንን ምጽጋን ጽርግያታትን ዝኣመሰሉ ዕማማት ከም እተሰላሰሉ ኣብ ከባቢ ከተማ ከረን ዘሎ ዓድታት ፋፍዳ ባቢን ሮራ ቤት ገብሩን ዘሎ ናይ ጤሳ መሬት ድማ ርእሰ ውጥን ተዳሊሉ ይስራሓሉ ከም ዘሎ ኣብ ትርክብ ተጠቒሱ ምዝርጋሕ ሓድሽ መስመር ማይ ንሓደስቲ ዓመዊል ከምኡውን ምጽጋን መስመራትን ቆጸርትን ዘጠቓልል ንጥፈታት ከም እተሰላሰለ ዓድታት ደሮቕ ቁኒዕ ሸሸሮማ ሽናራን ዑናን ድማ ብጽሓዊ ጸዓትን ድሪልን ማይ ከስትያ ከም ዝበቕዓ ተሓቢሩ ኣብ መኮንን ጥዕና ሚኒስትሪ ምክልኻል ሓላፊ ኣገልግሎት ጥዕና ሰራዊት ገዲም ተጋዳላይ ኮሎኔል የማነ ጸጋይ ብሃንደበታዊ ሕማም ብ10 ጥሪ ኣብ መበል 73 ዓመት ዕድሚኡ ኣብ ሆስፒታል ኦሮታ ተሰዊኡ ኣብ ወርሒ መጋቢት 1975 ናብ መሳርዕ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተጸንበረ ኮሎኔል የማነ ክሳብ ግዜ መስዋቱ ብዝተፈላለየ ጽፍሕታት ሓላፍነት ብልዑል መያዊ ብቕዓት ንህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ ኮሎኔል የማነ ጸጋይ በዓል ሓዳርን ኣቦ 4 ውልዳትን እዩ ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ ሰንበት 12 ጥሪ ሰዓት 4 ድሕረ ቀትሪ ኣብ መቃብር ሓርበኛታት ኣስመራ ክፍጸም እዩ መኮንን ጥዕና ሚኒስትሪ ምክልኻል ብመስዋእቲ ገዲም ተጋዳላይ ኮሎኔል የማነ ጸጋይ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱ መቃልስቱን ፈተውቱን ጽንዓት ይምነ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ዜና ወጻኢ ኣሜሪካ ሰራዊታ ካብ ኢራቅ ከተውፅእ ብመንግስቲ ሃገር ንዘቐረበላ ጻውዒት በወግዒ ነጺጋቶም ዓላማቲ ወተሃደራዊ ወፍሪ ምቅላስ ሽበራን ምሕላው ረብሓታት ኣሜሪካ ኣብ ማእከላይ ምብራቕን ምዃኑ ዝገለጸ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ነቲ ጻውዒት ከም ዘይቅበሎ ትማሊ 11 ጥሪ ኣፍሊጡ ኣሜሪካ ወተሃደራዊ ህላዊኣ ኣብ ኢራቅ ንጸጥታ ናይቲ ዞባ ኣገዳሲ ምዃኑ ብምሕባር ብዛዕባ እቲ ጉዳይ ምስ መንግስቲ ኢራቅ ከም ዝዝቲ ገሊጹ ባይቶ ኢራቅ ኣሜሪካ ሰራዊታ ካብ ሃገሩ ክትስሕብ ብ5 ጥሪ ኣብ ዝወዓሉ መጋባእያ ከም ዝወሰነ ዝጠቐሱ ጸብጸባት ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ተቃውሞኡ ከም ዝገልጽ ብኣግኡ ክግምቱ ጸኒሖም እዮም ድሕርቲ ውሳኔ ፕሬዚደንት ትራምፕ ሃገሩ ኣብ ልዕሊ ኢራቅ ቁጠባዊ እገዳ ከተጸንዕ ከም እትኽእል ምጥንቃቕ ይርስዓን ብዚካዚ ፕሬዚደንት ትራምፕ ሃገሩ ሰራዊታ ካብ ኢራቅ ከተውፅእ እንተኮይና ነታ ሃገር ዝገበረቶ ናይ ልዕሊ 35 ቢልዮን ዶላር ደገፍ ክምለሰላ ከም ዝሓትት ኣፍሊጡ በዚ ድማ መንግስቲ ኢራቅ ዘሕለፎ ውሳኔ ዳግመ ግምት ክገብረሉ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ተንተንቲ ይእምቱ መንግስቲ ኢራቅ ኣሜሪካ ሰራዊታ ካብ ሃገሩ ከተውፅእ ዝወሰነ ንላዕለዋይ ኣዛዚ ሓለዋ ሰውራ ኢራን ጀነራል ቃስም ስሌማኒ ድሕሪ ምቕታላ እዩ እቲ ኣብ ከተማ ባግዳድ ዝተወስደ ስጉምቲ ንልዕላውነት ሃገሩ ዝጥሕስ ምዃኑ መንግስቲ ኢራቅ ክወቅስ ጸኒሑ ኣሜሪካ ኣብ ኢራቅ ልዕሊ 5,000 ወተሃደራት ኣዋፊራ ከም ዘላ ይግለጽ ኣብ ሰፊሕ ከባቢታት ኣንጎላ ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ዕለቕለቕ ሰብኣውን ዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ባህርያዊ ሓደጋ ርእሰ ከተማ ሉዋንዳ حلفي كالك كبابيتات هسيا كم زلا زحبرو صبصبات
ብውሕዱ 41 ሰባት ከም ዝሞቱን ዛጊት ብርክት ዝበሉ ደሃዮም ጠፍዩ ከም ዘሎና ረድዮም ብሰንኪ ተዕለቕለቕ ላዕሊ 300 ኣባይቲ ከም ዝዓነወ ከም ሳዕቤኑ ድማ ኣሽሓት ዜጋታት ብዘይ መጽለሊ ከም ዝተረፉ ሰመዚ ኣንጎላ ሓቢሮም ኣለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብቲ ከባቢ ዝወቅዕ ዘሎ ዝናብ ነዚ ሳልስቲ እዚ ክቕጽል ከም ዝኽእል ዝእምቱ ኪላታት ሜትሮሎጂ ኩሉ ሜዳዊ ክሳራ ክውስኽ ከም ዝኽእል ኣሚቶም ክሊማዊ ምምዝባል ጠንቂ ናይቲ ኣብቲ ከባቢ ዝወቅዕ ዘሎ ልዕሊ ዓቐን ዝናብ ከም ዝኾነ እቶም ኪላታት ዝገልጹ ዜና ንምዝዛም ኣርሳቱም ኤርትራን ሶማልን ሓበራዊ መግለጺ ያውፅን ኣብ ንዞባ ተሰነይ ኣብ ልምዓት መስኖ ዝነጥፉ ሓረስቶት ቀረብ ምህርቲ ንምዕባይ ይሰርሑ ኣለዉ ኣሜሪካ ሰራዊታ ካብ ኢራቅ ክተውፅእ ንዝቐረበላ ጻውዒት በውግዒ ጽጋቶም ኣብ ኣንጎላ ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ዝናብ ዘስዓቦ ዕለቕለቕ ሰብኣውን ዋታውን ክሳራታት ኣውሪዱ ዜና ተፈጺሙ